مارا یک جستے رد داتا واجہ امان بلوچ ءَ، آ جستاں کہ بلوچستان ءِ نام ءِ ہسٹری ءَ تو چون گیشین اور چون گوشت کنے کہ ایشی سرا کنفیوژن انت۔ بعض مردم گوشی کہ نادر شاہی زمانگ ءَ اولی رندا بلوچستان ءِ نام نبشتہی رنگ ءَ دیما آتگ۔ تئی پٹ و پول چے گوشن، تو چے سرپدی دئے مارا اے بابت ءَ؟ جی واجہ، واجہ اصلیں گپ ایش انت کہ ما اے بلوچستان ءِ نام ءِ سرا ہم تنی وھدی ما شری سر زانت نہ کناں کہ اے نام کدی ءَ تا بلوچانی سرزمین ءِ سرا است انت۔ بلے مئے گمان ہمیش انت، مئے سرپدی ہمیش انت کہ چاکر خان رند ءِ زمانگ ءَ چہ پد کہ استیں لبز بلوچستان، بلوچستان ءِ، بلوچ سرزمین ءِ سرڈگار ءِ واستہ کارمرز بوگ ءُ آہگا انت۔ بلوچی شاعری ءِ توکا ہم ہما زمانگ ءِ 14می ءُ 15می کرن ءِ شاعری ءِ توکا کہ استیں لبز بلوچستان گندگ ءَ کیت انت۔ مثلاً میر بیبگر کہ استیں وتی پت ءِ بارہ ءَ گوشی، میر بلوچستان ءِ کوی ہیں کوہت۔ چہ آئی ءَ چہ پد کہ استیں مغل بادشاہ کہ استیں ظہیر الدین بابر ءِ تزک بابری یا بابر نامہ کہ نبشتہ بوتا، بابر، 530 ءَ بابر وفات بوتا۔ اے ہمے دوریں کہ میر چاکر تنی وھدے زندگ بوتا۔ ستگڑا ہاتکا اے دوران ءَ پنجاب ءَ، بلے است و حیات بوتا۔ کہ ظہیر الدین بابر کہ استیں وتی بابر نامہ ءِ توکا یقیناً 530 ءَ کہ مرتا، بابر نامہ کہ استیں کہ آئی گی یادداشتاں، چرائی چہ ساری نبشتہ، چہ آئی گی مرگا چہ ساری نبشتہ کنگ بوتگاں۔ آئی ءِ توکا کہ استیں، اے انگریزی ٹرانسلیشن ما ادا کوٹیشن درتا، تو ما کتاب ءَ چہ کوٹ کنگا اوں، آئی ءِ انگریزی ٹرانسلیشن ءَ کہ بنیاد ءَ اے ترکی زبان ءَ بوتا، پدا رندا فارسی ءَ رجانک کنگ بوتا، بلے ما ایشی کہ انگریزی ترجمہ ءَ چہ زورگا اوں۔ آ گوشی، ما کوٹ کنگا اوں، I have recently received a letter of Mehdi Kokaltash from Balochistan, where the Baloch are creating disturbances. یعنی 530 ءَ کہ بابر مرتا تو آئی ءَ چرائی چہ ساری آئی ءَ کتاب ءَ نبشتہ کتا۔ ہمیشی ءِ توکا لفظ بلوچستان آ نبشتہ کن۔ آئی چہ پد کہ استیں آئین اکبری ءِ توکا کہ استیں ہم کہ آئین اکبری ءِ سے والیوم ءِ توکا ایں، سے جلد ءِ گا، سہمی جلد کہ استیں 590 ءَ مکمل بوتا۔ میر چاکرے مرگ ءَ چہ کہ استیں کساس 25، 30 سال رند اے کتاب مکمل بوتا۔ آئی ءِ توکا کہ استیں دریائے سندھ ءِ وھدے کہ بارہ ءَ نبشتہ کن، تو آ ہمے نبشتہ کن کہ دریائے سندھ کہ استیں چہ کشمیر ءَ یا چہ کاشگر ءَ، چین ءَ در کیتیں او تیوگیں ہندوستان ءَ گوزان کن، چہ اٹک ءَ گوزی او پدا کہ استیں چوپارا جاگہ استیں، چمودا چہ بلوچستان ءِ توکا دور کن۔ لفظ بلوچستان، چوپارا انٹو بلوچستان۔ بزاں 590 ءَ کہ استیں سہمی جلد کہ نبشتہ بوتا، اے کتاب باز ساری ءَ نبشتہ بوتا، لفظ بلوچستان استیں۔ ہمے دوران ءَ کہ استیں سیدی علی رئیس نامیں ترک ایڈمرلی کہ استیں کہ ترک بادشاہ رادن کہ دریائے عمان ءِ توکا یا دریائے مکران ءِ توکا یا دریائے فارس ءَ بگوش ہر نامے دیئے یا عربین گلف ءَ بگوش ہر نامے دیئے، اے دریائے توکا کہ استیں پرتگیزی حاجیاناں تنگ کنگا ہاں، حاجیانی جہازاناں، حاجیانی لانچاناں، میلاناں لٹگا ہاں۔ تو برو ایشانی کہ استیں، ایشاناں تحفظ بدے۔ اچھا، سید علی رئیس کہ استیں پرتگیزاں گوں عمان ءِ آپانی توکا کہ استیں پرتگیز ءِ مقابلہ کاں، پروش وا آ تچی، تچگا کہ استیں آئی ءِ لانچ کہ استیں گار باں۔ ای کہ استیں 554 ءِ گپے، 550 کہ استیں میر چاکر تنی وھدے زندگ بی، است و حیات بی، چاکرا خیر ادا چنے نے، بلے ہمیں اے دور کہ استیں ہمیں یکیں دورے۔ تو آ کہ استیں چودا چہ گار گوڑ با اینگو آنگو گوات اشان جنان کناں، جنان کناں یا ساحل یا رسیننتے، تو لہتیں بلوچانی بوجی باں، لانچ باں، چے باں، اشان کہ استیں مان تریناں۔ تو چراہاں چہ لہتیں مردم گوں کیپٹن ءَ یا ناخدا ءَ بلوچانی آ جہاز ایشانی میل ءِ سرا کیتیں او اے گوشاں ما مسلمان آں، ما ترک آں، گڑا آ گوشاں شما کہ مسلمان ئے و شما ترک ئے، شما گڑا مئے مہمان ئے، شما مئے برات ئے، ما ہم مسلمان آں۔ او ایشان زورنت و کاہاں گوادر ءَ۔ گوادر ءَ کہ استیں اے زمانگ ءَ ملک دینار بادشاہ بی گوادر ءِ۔ او ملک دیناری پت کہ استیں ملک جلال الدین بی، مردا وت سیدی علی رئیس کہ استیں، لبز ایشی انگریزی ترجمہ ہے، بلے ما ایشی ترک ورژن ہم چارتا۔ آئی توکا کہ استیں لبز بلوچستان نبشتہ ہے۔ اے انگریزی توکا گوشی گوادر بارہ کہ the people there were Balochistanis۔ بزاں بلوچستان، نہ، بلوچستان، او، بلوچستانی، بلوچستان، او، دا لبز بلوچستان نبشتہ ہیں ترک ورژن توکا۔ And their chief was Malik Jalaluddin, son of Malik Dinar. ملک دینار چک ملک جلال الدین کہ استے گوادر حاکم بی۔ پدا ہمیں دورانا کہ استے ایشانا عید روچ بی، عید روچا کہ استے ایشانا سک باز مہمانی کنا و آئی چی پد کہ استے گوادر حاکم گوشی، شما ہر وہدی کہ کائے مئے آپانی توکا مارا حال بدیے، ما شما کہ پر شمئے واسطہ کہ استے 50، 60 بوجی راشنا چے پر کناں و شمارا دیاں۔ و پدا ایشانا کہ استیں یک کیپٹنے دینت و برنت و تا ہندوستانا رسینا، سیدی علی رئیس و ایشی مردمانا۔ تو گوشگ ءِ معنی اش کہ آ ہم لبز بلوچستان ءَ وتی کتاب ءِ توکا ذکر کن کاری۔ ایشی ءَ چہ پد کہ استیں رندی ہم مثلاً تاریخ فرشتہ ہیں، فرشتہ کہ استیں 1620 ءَ بیران بوتا، وفات بوتا۔ او اے آئی ءَ وتی تاریخ کہ استیں ہمے دورانا ہم سرجم کتا، 590 ءَ شاید نبشتہ شروع کتا۔ یا ساری طرح من چو یاد نہیں شری طرح، بلے ہمے دورانا آ ہم لبز بلوچستان ءَ کہ استیں وتی تاریخ توکا، تاریخ فرشتہ توکا ذکر کنت و کاری۔ نو گوشگ ءِ معنی ایش انت کہ 16می کرنا چہ دیم انگو لبز بلوچستان تیوگیں بلوچستان ءِ واسطہ یا ما کم از کم انکیا گوشت نہ کناں کہ تیوگیں بلوچستان ءِ واسطہ کجا کجا واسطہ استعمال بوتا، بلے مئے کرا اے شواہد است کہ اے نیمگا گوادر ءَ کہ استیں لبز بلوچستان بوتا و آ نیمگا کہ استیں ڈیرہ غازی خان و سبی و آ علاقہ بلوچستان بوتگاں۔ تو گمان ہمیش انت کہ یک نیمگیا ہلمندا بگر تا دریائے ہندا درا، آ نیمگا کہ استیں چہ دریائے سندھا بگر تا اے نیمگا کہ استیں کرمانا درا، اے یک، اے ملک نام بلوچستان بوتا۔ تپاکیں حکومتی بوتا، ہر علاقہ کہ استیں وتی کسان کسانیں حکومت بوتگاں، بلے بلوچانی حکومت بوتگاں و بلوچ بوتگاں و بلوچستان نام سرا کہ استیں سرزمین زانگ بوتا۔ تو ایشی ءِ مئے کرا کہ استیں شاہدی استاں۔